السلام علیکم جی، السلام علیکم پاکستان، میں عبدالرحمن جنجوعہ تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ امید کرساں تمام سنگی بیلی ٹھیک ہوسن، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن، ہسنے تے وسنے رہو۔ سامنے تصویر تساں تکنے پے ہو، اے شخص عامر اس بندے نا نام وا، لیبیا نال اس بندے نا تعلق آ، اور حج واسطے اے بندہ ایئرپورٹ جس ٹائم پہنچیا تے ایک عجیب کہانی ہوئی۔ رب کائنات نی بارگاہ چ مقبول کن آ، اے اساں کی نہیں پتہ، لیکن مقبولیت نی ایک کہانی تساں نے سامنے پیش کرن لگا۔ حیران رہی گیسو تساں۔ جس ٹائم میں تحریر پڑھی، ماڑے سامنے پوسٹاں دیگر انہاں پلیٹ فارماں پر آئیاں تے میں نہیں پڑھی، بس اگے کری چھوڑی۔ دوبارہ جس ٹائم تری چوتھی واری پھر آئی تے میں پڑھنے پر مجبور ہویا کہ آیا اس شخص نا کیا ہسٹری ہے، بار بار ہر بندہ اس نیاں پوسٹاں شیئر کرنا پیا۔ تے عامر نامی ایک شخص آ، اے جناب حج نے سلسلے وچ جس ٹائم ایئرپورٹ اے بھائی ہور پہنچے تے عامر قذافی انہاں نا ناں سا، تے قذافی نائیں نی وجہ تو انہاں کی الاؤ نہیں ہویا، انٹری انہاں نی اور نہیں ہوئی، مطلب انہاں نے کاغذ کلیئر نہیں ہوئے، تے اے واپس ہوئی گئے، سائیڈ پر ہوئی گئے، ایئرپورٹ تو گئے نہیں ہے، سائیڈ پر کھلی رہے۔ جہاز اڈری گیا جناب، تے رب نی شان تکو کہ جہاز نی کوئی فنی خرابی ہوئی تے جہاز واپس اسے ایئرپورٹ پر تھوڑی دیر بعد واپس آ گیا۔ تے عامر صاحب جس ٹائم تکیا کہ بھائی جہاز واپس آ گیا، تے عامر صاحب پھر اپنے کاغذ سدھے کیتے، پھر جناب ریسپشن وچ چلے گئے اور اتھے اپنے کاغذ کلیئر کرنے نی کوشش کیتی نے۔ دوئی واری پھر گئے، پھر انہاں نے کاغذ ریجیکٹ ہوئے، واپس پھر عامر صاحب چلے گئے، جہاز پھر اڈری گیا۔ حتیٰ کہ تیسری واری جہاز نی فنی خرابی پھر ہوئی، جہاز تیسری واری واپس جس ٹائم آیا، ہن رب نی شان تساں تکو کہ رب کائنات نی بارگاہ چ مقبول شخص جس ٹائم ہونا تے رب پھر انتظامات کس طرح کرنا، اور انسان نی سوچ وی نہیں ہونی تے رب کائنات کرم فرمانا، کیونکہ او 70 ماں تو زیادہ پیار کرن والی ذات ہی۔ جس ٹائم تری واری جہاز واپس ایئرپورٹ پر لینڈ ہویا کہ بھئی چیک کریے کیا ایشو آ، تے جڑا پائلٹ سا، جہاز نے پائلٹ آخیا، جب تک عامر اس جہاز وچ نہیں بہنا، جہاز نہیں اڈنا۔ فنی خرابی کئی ہے، بس او تری واری جناب پھر او تساں سامنے تصویراں وی تکنے پے ہو، پائلٹ وغیرہ اور دیگر اپنیاں تصویراں وی انہاں نال موجود ہیاں۔ تیسری واری جناب او پھر عامر صاحب کی بہالیا نے تے جہاز اپنے اصلی سفر نی طرف روانہ ہوئی گیا۔ ویڈیو بنانے نا مقصد اے آ کہ کسے کی برا بھلا، کسے کی کرٹیسائز کرنے آں اساں، کسے کی اساں حقیر جاننے آں، نہ جانے او رب نی بارگاہ چ کتنا مقبول آ۔ آخنے نا مقصد اے آ کہ زندگی ایسی گزارو کہ تساں ہر کسے کی اپنے تو بہتر سمجھو۔ اللہ پاک نی بارگاہ چ دعا ہے کہ اللہ پاک بھائی عامر صاحب نے جڑا حج نا سفر نا انہاں سلسلہ کیتا، ارادہ کیتا، اللہ پاک انہاں نی عبادتاں ریاضتاں قبول فرمان۔ دیگر جتنے بھی امت مسلمہ اس واری حج واسطے او گئے، اللہ پاک تمام نیاں عبادتاں ریاضتاں قبول فرمان۔ امید کرساں ماڑا شارٹ جا میسج تساں کی سمجھ آیا ہوسی۔ ہسنے رہو، وسنے رہو، میرا کریم مالک تساں کی اپنی حفظ و امان وچ رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ سوہنے، جتھے پیر ہوئے اتھا ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد۔